السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ الحمدللہ، تہاݙی دعا دے نال اساں بالکل ٹھیک ہیں۔ تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ایم فرمان پروڈکشن۔ تے تمام دوستیں کوں گزارش ہے کہ ایں ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو اور ساݙی ویڈیو شیئر کریسو۔ دوستو، اے ہک چوہے دا کمال ہے، انہیں یکی کھوئی پور ݙتی ہے تے اے غریب ٻہوں پریشان ہن۔ اے شودے صبح دے لڳے ہوئے ہن، جنہیں کوں 4 گھنٹے تھی ڳئے ہن، غریباں کوں ہوا ہی کائنی لڳی۔ تاں مہربانی کر کے انہاں دی محنت ضائع نہ کریسو، انہاں دی ویڈیو کوں شیئر کریسو، لائک کریسو اور چینل کوں سبسکرائب کریسو۔ فوجی صاحب، کیویں چھٹی اتھائیں گزارݨی چاہیدی ہے، اتھاں گزارݨی چاہیدی ہے؟ وطناں تے ولو آ، دل ٻہوں اداس ہے، ٹپے بھر کے گھلو۔ فوجی صاحب آہدے وطناں تے ولو آ، دل ٻہوں اداس ہے، ٹپے بھر کے گھلو آ۔ دوستو، ایندا شعر ہی سݨو۔ فوجی صاحب آہدے ہݨ جݙݨ ہی چھٹی میکوں ملی، میں اتھائیں گزریساں۔ کہیں ہاسٹل گزار گھنساں، کھوئی کھٹݨ نہ آساں۔ باقی ہک ہک کوں پوری کھڑی۔ وہ ماں سے نہیں گھبرا جائے جو حالات کے سامنے آ جاتے ہیں۔ واہ۔ جس حال میں جینا ہے، اس حال میں جینا لازم ہے۔ واہ۔ فوجی صاحب، دوستو، فوجی صاحب ٻہوں وݙی شعر و شاعری کریندے کھڑن۔ تے اے جیڑھا نا، اڄ انہیں کوں ہوا دی ذری نہیں لڳی۔ غریب ٻہوں پریشان ہے۔ فوجی صاحب، سٹو کیا ہے؟ فوجی سٹے ہا، پر جا کائنی سٹݨ۔ ٻہوں پریشان ہن شودے یار، ݙیکھو کتنی کاشتکار کوں محنت کرݨی پوندی ہے۔ دوستو، گزارش ہے کہ سارے دوست جیڑھا نا انہاں دی امداد کریسو، انہاں دی مدد کریسو۔ اے شودے ٻہوں سارے پریشان تھئے کھڑن۔ تہاݙا احسان ہوسی یار۔ فوجی صاحب آہدے کݙیں احسان لہا ݙیساں۔ تے جیڑھا ساݙے نال ٻیا کھڑے نا جرمانڈو، اے ٻہوں ہیوی قسم دا ڄݨا ہے۔ تے ایندا جیڑھا نا لک سدھا ہی نہیں پیا تھیندا۔ اے سپرنگ لڳ ڳئے ہن ہݨ ایکوں، تے اے ٻہوں پریشان ہے شودا۔ اوئے راشد بھائی، زور لاؤ یار۔ زور تاں لائی کھڑے ہیں۔ یار، زور لائی کھڑے ہیں، سکھ پئے کم کوں۔ ہݨ پیٹا سٹارٹ کرݨا ہے، آپاں زور لا کے۔ دوستو، اے ݙٹھے وے، اے ٻڈھا پیٹر ہے جیڑھا ہر ویلے ساکوں رڑویندے۔ اے پیٹر the condition ہی وے۔ اے نال ساݙا ہک ٻیٹھے وے ایمپلیفائر۔ R J, R J. R J, اے آر جے ایمپلیفائر ہی وے۔ اے نال کھڑے وے راشد بھائی، جیڑھا ٻہوں شودا محنت نال ٹپے ٻاہروں سٹیندا کھڑے۔ تے اے جݙ تہاکوں اصل ڳالھ تاں نہیں ݙسائی، ہاں، جتھوں کیتی ہے چوہے کمال۔ اے اتھوں کیتی سی چوہے کمال، ݙٹھے وے؟ نہ پچھ چوہے دا حال، آ ویندا دلہ دوپہرے نال۔ نہ ݙیہدے ٻڈھا، نہ ݙیہدے ٻال، پا ݙیندا ہر پاسے اندھار۔ واہ، واہ۔ میں مر ڳیا، میں جلدی کر۔ خیر ہووی، خیر ہووی فوجی صاحب۔ دوستو، ݙٹھے وے ہݨ۔ اے چا ہݨ، اے تلے آ۔ اے تلوں ہݨ پاݨی نکل آئے وے غریباں دا، ݙیکھو۔ تلوں پاݨی نکل آیا۔ یار، جتھاں توں پیر رکھی کھڑے، ݙیکھ، پاݨی کائنی۔ کھوئی چوں پاݨی نکل آیا۔ کھوئی چوں پاݨی نکل آئے۔ ہاں، اے ڳالھ منݨ والی۔ او کیونکہ وچ کھڑا ہے، پکھے والا پاݨی نکل آیا۔ پکھے والا نہیں، تساں زیادہ ہی کھٹ ڳئے وے تلے اتنی۔ ہاں یار، حالے پکھا تے ٻاہر کڈھ لوں۔ او یار، پکھا ٻہوں جھکا ہے نا، ایں وجہ توں پاݨی نکل آئے۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ جو چا، میں نہ ایݙی پر ہٹا دے۔ چا میرا پتر، مٹی چا تلویں، غریب مردن۔ ݙیہدا ہی کھڑے حالات کوں۔ پاݨی نکلدا کھڑے۔ ہاں، انہاں دا پاݨی نکلیا کھڑے۔ ہاں، اے غریب ٻہوں پریشان۔ ݙیکھو، اے پاݨی آیا پئے، ایݙے ݙیکھو۔ آہا ہا ہا۔ چس بݨدی پئی۔ اے ساݙا ٻڈھا پیٹر ایویں نہیں پٹیندا، ایݙے ݙیکھو۔ ایندی کنڈیشن ہی خراب ہی وے۔ اے قلفیاں بݨا بݨا گاسے کوں کڈھیندے۔